اولیاء لورزا چلوی سڑیشی اے ازمرو سرکین چی ازمریشی اے ازان سات دبی غیرت دا ٹولینا مڑنو سرکینا چی مڑنیشی ہے لال دا خرغاڑ کت شیو مریاوی اے دا زرگر لاسول ورش چی غمیشی یا تکبرا بدی دا غرب اختا را کزکڑی اجزی سرد غر سر تختشی ہے دا طاقت ہمت دی رب زن لاہو کا اے چی پستر گو ظلم گوری او گنگیشے اے اجس جا دہلب کامیاب شے چی دا ڈاک دا بابا جان خوات نزدے شے